adi gusmabu dhuuqne ninkal gudis ugu dhiman ayaba taaganahaybe. Assalaamu calaykum asxaabta sey tihiin, waxaan rajaynaya inaa maanta fiican tihiin oo roontihiin. Haddii chanaalkayga ku cusub tahay, soo dhawaaw minig minika waaye, ha ismartiyeenin. Okay, subscribe ugu dhifo, like ugu dhifo videogan haddii oo ka heshay. Haddii chanaalkayga ku cusbeen, kolay waxaan umaleynaa inaa oo subscribe ugu dhifati, haddii ugu dhifanina maxaa sugoosaa. Hay, see camal hay, hal haslay mooho. Hadda story time-ka u gudbeynaa. Okay, shaahi soo qaado, canjeero soo qaado, waxay rabti soo qaado, canjeero iyo barniida haddaba sidig soo gaday wey. Hay, biyactaanka soo qaado, waxay rabti soo qaado, moosada soo qaado. Kolayba adaa cunuusa mooho anigu kul cunooyey. Soo dhaqsaya laakiin maxaa yeelay story time-kaada waa bilaabowsa. Shilaamad camal waa inaa movie markas bilaabanaa inaa soo dhaqsatid waay. Popcorn kulli soo gadatid mooho. Haddii kale movie-ka ma kusugaaya, ma kusugooya hadda. Dhaqso dhaqso, hal minid aa haasataa. Muqsusha haddii rabti inaa isticmaashidne, orod hadda. Haddii kale story time-ka halaha horey bukmoodaa. Okay, story time-kan horta intay ka bilaabaa. Meeshaan ka bilaabi doono maba ka saaybi, maxaa yeelay wiilka Soomaali oo deedka isku raacnay, wiil oo jinoole ee waay, jiniis qaw. Adi hal wiik camal iskula hadlayni intii oo deedka isku raacin, halka wiikna wiilkan faanitaan as ugu bilaabi. Okay, wax yar gadaala unaqanaa, wiilkan waxaa isku baranay app-ka oo Tinder la dhahayo. App-kaasaytin haddii ka seenin wixiis yahay, haddii rabtid inaa date aadid, gabar haddii tahay ama wiil haddii tahay, app-kaasayt ee soo daqsanay. App-kan waxaa isku tusaa magaalada joogtid wiilasha ama gabdhaha oo kuu dhow oo banaanka la baxdeed ama date la aadid. Anii iyo wiilkaanid waa ismaash kareen, wax yar waa iska quruxsanay, wiil oo xun ma ahan maho. Bis app-ka wax yar iskula hadalnay, app-ka kadib waxaa bilaabnay inaan iskula hadalno WhatsApp. WhatsApp markii iskula hadalna nambarkii ayaa sii, haddana waxaad bilaabnay inaad text message isku dirno. Aday hal wiik camula saas u hadlayni, wiilkaanid wax kale ma ahne, faan iska bixi waaye bay horta. Ani beesa hal ahaan ahaastaa, hal ahaan baabuura qabaa, badnaa waxaa iska hadlay businesskiisa, baabuuryaashiisa iyo halaa beesas haasto. Wax kale iska hadlay maba jiro bee. Ani meeshaa fadhiyaa yaaba ay qabsaday, maxaa yeelay ani beesadiis ma weydini, baabuuryaashiis ma weydini, businesskiis ma weydini. Hadal caadi inaa qofka oo bartaa rabi maho. Wiilka waxaaba umaleeyba inaa oo maskaxda oo la geli, waalidiintii iska geliyeen inaa oo beeso wax kastaas yahay maho. Ani markaasaaba ii fiicnaaba inaa hadalka u gaabiyo, maya waaba loo sii hadlay bee. Ani waxaa rabay inaa beentiisa fadaaxeeyo, maxaa yeelay qof maal hadis leeyahay maanta dhan maalkiis maga hadlaayo. Runta saas waayo, qofka laakiin faqiir hadis yahay maanta dhan maala iska hadlaa, beesadaana qabaa saan waay saan waay, gabdhahina isku faaniyo camalno. Anina waa ogaay, ani wax yar waa ka weynaa wiilka, 3 sano camal ka weynaa, asi 20 sano miyaa isku jira, anina 3 ama. Adi sheekadaa maxaa dhacday sanooyinka hor, ala kulli xaal. Bis, an kolayba hadalka muka joojin, maxaa yeelay inaa oo fadaaxayaa rabi, beelno ina sii yahay oo ogaaday. 6 beer kadib waxaas dhahay, deedaa ku geenaa. Hay ama diidahe hobi dhahay deeda ku geenaa, beesada ku faanaosid inaa arkaa rabaa moho. Kolayba ani markaas waa shaqaysanay, lacagtii aan waxaa haastay. Laakiin hadii oo wiil oo isfaanaayo oo beesa la isku faanaayo, beesadiis waa rabta inaa aragtid moho. Bis maalintii oo deedka lasoo gaaray, hay ana waxaa umaleynayaa ninkan inaa baawur ishcala asigu maanaayo, oo leh dhar oo quruxsan oo adduunkan ka baxsan nasigu maanaya, oo jeebkana beesa ugu buuxo oo ka kuusanba halhaas isugooyaya ani. Laakiin waa ogaay inaa oo halhaas dhan isugu imaaneynin, waa ogaaba inaa ninkaas dabadiis beec as yahay, ma fahamtii? Dabadiis beecdii ogseen waxay laga wada, waxaa laga wadaa dabadiisa beesa isugu gadawa, hadii kaseenin mahmaadaas. Ala kulli xaal, ani wax yar shaki-shaki ay ugu jiri ninkan had maraaca ama maraacay. Bis horta ama isdiyaari, waa isqurxi, ma fahamtii? Makeup qurux amarsaday, tinta waa ii deesan yahay, hay cambuur quruxa gishtay, text message u diri diyaara ahay, shub jawaab la'aan, hay see camal shub markiisa gadhaa wax yarko jawaab as isu diri waayo, waxaan umaleynaya inaa oo deedka iska tala baxay oo asi imaa doonin, oo shub asi gadhahay oo telefoon asi qabsi doonin, message ay siisu direen. Laakiin aan waa khaldanayaa, maxaa yeelay 2 saac ilaa 3 saac camal a text message ku waalay, telefoon ku waalay, whatsapp kulli maiga qabanaynin, jawaab la'aan ewer. Hay hal text message uu dambeeya ugu diray, waxaana dhahay saan waay maho sheekada, makeup iska titira hadda ani, dharku iska bedelaa, dhar oo caadi oo baati camal ay iska gishanaa ama pijamo, Netflix iska fiirsanaa, maxaa yeelay adi ma suu socotid, adi ma imaanoosid, text messagekana ma suu jawaabosid, message kaasayti saan markiis u arkay, isla markii jawaabas soo diray, igaraal noqo, I'm so sorry, saan ma ahaan, saan ma ka wadin, hurdada igu tagtay. Okay, stop horta, okay? Staaba celinaynaa, wax yar sheekada waa joojinaynaa. Wiilasha oo videogan fiirsanooyin su'aalaa u qabaa horta, wiilal haddii fiirsanayaan waaya, hal su'aalaa qabaa, igi jawaaba please. Gabar haddii oo deed oo la leedahay, ma iska hurday maalintaas dhan? Deedku waxaa leedihiin 10 saac ama 11 saac galabtii ah, ilaa maqribkii ma iska sii hurday? Saas ceeb waaye bee, hay? Ii sheega, comment igi kusoo jawaaba please. Calaa kulli xaal,
لرك ما بيسك بدلين بي أني جواتي يا كهالي أوكي عن ده هي تشنس أكسينا هذا تشنس كلا أكسينا ما بهوي بهاد إنك آمني كرو لكن تشنس كلا أكسينا أدرس كي جواكنا إيه ما أكالي إيه كحي كو أنا بحكو كارنا إنا أو موفي إنا أتنو ديت أهان نين كانيت دخص دخص دياري ويه ما ده هذا بجوجا بأتكس مسجز وجوسودري هاي أنا بحكو فكرة يا عيوب بس كوي ما هذا بمشى سيعمل نين كانوا يخيانة أملاينا ما بهور تينين بيت سبرايز ناس يقول إيجو أسرابي أو ملينا محيال لخص لخص ماشى سكيو ما تشك يا بيجالي بياني بس سود جس ده هاي باور ككلر كي سانواي سانان سوكي هاي سود كوستا وحاس ده تويوتا 2004 واي هاي نما خوين 2004 تويوتا إم حكوا سمينو سا 2016 إم 2017 فراري إنا أو قعدت كويدتيت ما في عنا 2004 تويوتا وكون دولار عمل جوجو هل بيتشي جي واي محكو سمينو سا شكي اي قال اني لكن مسكحلي بحق وجري ان اني كان او فضيح ايو او بيس الان تيسا او كفضيح ايو محيا الانبانا سوق وادي مهم بيس واسو داقي باورك سانا وفيري مركاسي تقاري اني واتي عابقا في عنايب قاريس شو باك لها بيس قاريقا كوري سؤال ياش ان اصوبة ذو وابا او قابا اسيم وابا يسو ديارو مفهمتي هاي واو ما شاء الله قرح ليت حيازي لهاي ميكابك قواكي هالي ايو ركاقا Thank you أقول هاد. سانا أوفيري أسير ركيسة باور كيس كهيل ما أمبي. أسير سامك أوفيري. هرتا أفكا مورو مهزنان. هرتا سكس أوكايمة هنا. تنتيسي إنتا يو إنتا أوكل سي جيدين. ركيسة نمركي أركي. Oh my goodness. إلايا أوكميشيس كإمادي. درکی جیم که او گوچه ربع است. نایکی سروال یا فناند. نیکام حق ملینه بینا او جیم از صعود مهرد از صعود. نیکان دیت و صعود مات ما بیست دهیست بی. آنی وای آب سنام درکیز ارکتیمیز ارکه. و حس ده های بی. نیکان یارسی و دا. حد رون ساما بکه هم بی. سه سه اسلو هایم هم. اگران اینا قهر داده ای کتک تو کوشه. آنی حس خدای اینا او سید اخسی انت کوی ما دو. چند مه هستن آتیم کشان لاست او الکا کو عذیست. oo dharkii iska bedelo dharkaaneed waxa way dharkii hadaati intii OG fanin ka hor basketball wiilasha oo saaxiibyashay la ciyaaray way hay ninkaan date oo hal week dhan isku diyaarinayeen waxa uu ku imaaday dhar oo magciisi oo ma tan isku soo shiiray ani markay seetibe xaqiif yanaad bayna oo hadda minigi yeeli gurigi yeeli ina dhaho laakiin ani waa biyaabsanaa bay gaarigan waa socda kulay bay muhu jidkaab ku dhaxjirnaa bay bis shilaamad markii dhaxgalnay waqtigi oo tigidka oo la soo jiray al joogaa bay muhu tigida u baahantahay oo mesh ku galeysid free ma han shilaamada habarta ay baba hama mesh ku leh maya tigida u baahantahay business way tigidkan oo soo goona asdahay haya arhay waxa isku ogaa ina tigid oo magribka gidib movie go bilaawanaayo ina oo asno soo jiro maho wiilkan sheeka kala ba as ikane waxa si bilaabay inuu sidaho cawshan saac ama cawlix saac midnight ya a tigidka jirinina kulaha movie ga daawaneena شكي أجل لسانا وفيري وحاس كوجا بوقتي مخربك قبل لحظة محايك أنا هرتا بيخلوني سب مبرش خلاياها عندها ماي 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 ساس أم لينن أنا محاربة مجيسينا شلامة مركي أهتنا خلك أو شلامة قلنا نتبذ مروينا أو شلامة كجيران سانا وفيري يعني عند بالمي ما هو هاي شيء كده أوبدين محاوان ده هاي هدوت محاربة أنا أنا كموفي كفير سنانو أنا سيفي عن سكبرانو waxaa sidahay maraway inaad dadka kale oo hadalkeena ka xanaaqaan maxay leey wax badan hadlayna muufiga wax badan fiirsaneen ma hadlayna si si fiican isku barano okay ku dhahay qalad kala wad sameey okay ina ku dhahmo baahan bay muho taada kal baay isku dilimaantaas id maxay leenin oo taajir ay soo socdaa muho nin bukhurto ay soo socdaa oo baasada ka dadadinaysa jeebkiisa kuma ka dollar jeebkiisa ka dadad sanoso ay soo socdaa maxaa baay isku dil muhammadina ayna ninkeenti anay oo muufiga intii waqtigiisa oo la gaarin ina meel oo fiican cunto oo cunayna sigeeyahay oo maleeyahayna aniga weligeey baahim isku dilin deed markii u baxayo ma fahamti taada kale deed markii u baxayna baawurkay qaataa lacalaha di oo wiilka wiil xun asiyahay si meesh u soo baxo laakiin wiilka aniga wiil Soomaali sah baa iska aamin ma hoon bis shilaamada tikidka goosanayna asday markaas inta uu soo naxanayna cunto markii soo cunahay aan dhahay tikidka haweenka shan saac haye iska dhahay hani maskiini ma tahay bis tikidkaas noo soo goona tikidkan meeqas ahay $15 miya maxay leh وين سقط دحاس هاي ما هو تيجيت كوحير رخيص واي مركيها وين أن سقط دحاس هي بس تمنيشان دولار لو بدينا رخيص زائد واي نين كان نجيب كوح حسكوبة تابع لواتين انت دو دولار لواتين انت دو دولار كان قعنت انا سكوبة تو واركي لكن وحو ملينا جيب كوكال انا باس كالا سوكو سيجرو ما هو كيس تاسل سواتي انت ربطا عمت انا قعنت داس لها أنا حملينا عند هاي نامال أو في عن عن طوق عنينة أو رستورانت أو شن حدك له نيجيني استوع عن تكسو عنينة لكن إب ماله هذا كله بوقت ده وملاها عنده ده بطنها وحريهين تبولي إسكا هذينا هاي أوكي واس ده تبولي نهديك سنين
بعسي هاي وأميرك جوجين مالك على وكلهين شيبولي أو ملينا فعلى كل حال شيبولي وحوى مال أو عم تدي رخيص واي إن فهمتي أنا باي مركز وكل مناي بي عم تلا سي أتاجنا هاي بس شيبولي جي مكي أتني لينك أكسي جرنا يا وحربا إنه كوشي قص ده هاي يسدي وركا ما حكى لا يدي من هذا أنا يسده هو يا بي أنا وحى يسوي ريت من لو دولار عم تدي بس لا جذا كراني عم تدام كوك جذي كريم هذا أدي روم ما كاتها داعت ما كاتها بي هذا هاي جيبها كله بس أنا مقودتت مايا تبني لو دولار ليسو هير موفي كا تيجيت كا نوسو كده هلا هاني ليسو هير مو كوشيك ما تنا مو كوشيك هاي سلها هاي أركاني تي أمبس ميجوجرام لواتني تدودان دولار نه لواتني تدود دولار مردو أو وحير أو بس بيبين تو ميل إكس وير تلس أهاي أركان ميكسو بدلي وأكتا هاي سلها هاي ميجي حناخ كيرت عملنا استجي ناكي هاي سس عمل أسكو بدينا بس أنا كل مرة مني نمركزت أو خيال أنكو بلاوني كاني تي أنكو قعو بس شو بقى إسكو هاي الحمد لله كاركي إسكو بتي كار كامرس هذا ويلش ماشيكش خي هاين ويل كميت إيه وإيشو فيري إن ده تيجي بينا أسو أك ويل كاني تي ناقو تيتل صعدة مركزت أنا عيلو كلمنوا بي ويل ماشيكش خي ناين وفهم هاي اللي بدينا إن إسفهمونين على كل حال ماشي وقصو بحنا شلامة مركي أنا قاني موفي جين أنا بلاوين هاي بس شلامة أسي مسك حديثة وحي وجرتي وقرون تودي أني أسي إيو ننكال إنا كلامش جوجين بس وحالسكو أغا إنا إسبارانا موها أن داعدني ما إغتا هيا هاي إشي كالر كاغا أو جعشا هاي ميلاها فكيشن ناو أهدد وجعشا إشي سؤال ياشا أم ويدي نويا أسي ننكاني دي مسك حديث ماش موفي جوك تبي تيدا كال موفي كان دامنيني موفي أو فيعان مأهان موفي أو وحاس أها أو زائد وبورنسان مركي كوبي داع adni movie kum ku aaday ma aha movie kan ma barabeen business oo fiirsado wax kala amska hadis ku jiray asi shub shub isu jeesti kaanta inta si ka xade ah meel asii saare meel oo rawin ina youtube an ku sheego hada horiya gacanta isan ugu soo naxsaday hay si ka taayaan dhahay maxawaysan bis shub aga dhahay movie kan bilaaw ina iska daabado su'aal yar kal mu waydiin waa baxnaaxi toban daqiiqo kadib amal waa sameeysas markaasi zaaid aan waxnaaxi ani gurigeeyaan dhahay إذا بترداني تأودت أما جعلي قبر كله وحاسك بروبي أني لكن يجوا برومينين بس وصباحني بعورك صقنا خواف زائد أسأه مجالد أنجوجو هذا أسقبو بدني هاي وين ترى نصها مركزية برفع بدأ عيبه جاك في عواوتي لكن جاك كسو هذي وذتت خواف بنانك أو استكسنت هاي ساعدوهم بدن خواف خبصنا بنعدنا هاي كله ببعورك لحقان بعورك خواف بس أها بعور أو كله بيو زائد ودخوسن هيتر كاس الشذي هو جو حير ويج بحاي وحير جركي جو كل هذي نين كانت سؤال شيء قيامه أسئ بلاوي ما تعرف شلامة مركب جرني نين كي أشوف كأهاي عابي أنت سك بحاي هذا أسئ بلاوي شلامة محاك سعرتي هاي سان أوكي ما أهان شلامة نسكتك نائهات ما هو أني عند هاي ورك بدن يجوج أن منك لا يجي ما أنت ما بكل دو ذايبة دوت ما بجرم بمشي ما هو قبلها احترام ما بو هاسد قرقي يجي يعني باورك ما بو ذايبة جوجا نكان إلا سؤال شيء جواب أن دوت كده ذايبة مركزيت من فهمتي نكان إن على دوت ما بربين بيه مربي على هاي أم جواب سؤال شيء قرقي يجي أكتا إن جوج ما بربين بهذا زائد وحنك سنة لكن إن أو خيال أم بلا عمر محيل وحق عبسنا إن أو قرقي يجوا حسده أو برفك أسوده محيال قاري مودين موها أني قاريكيس الشلامة دكو إيمانية فيريا واني قد عيساس كليبي أنا حسده هيا حد أخلي وحير سماسو أحناخن حناخاقة وحير إستيجي قريق مركي أهدد أدو نوات له خيالك بلاف نكانيتي نكان قاريك مو بوذي عيس دهي إلا سؤاشي يقو جوابتد أنا عند أهرون تمكو شاقة وحاسيت وسماسي احترام بحاستد أذي وحاسيتنا وعادي إهماهان مفهمتي ديت كانيتنا من جدا بس واي هالهان اسكوكيهين قريق ليجي هاي ساسميا أستهي ماكين ويلكاس إيجا بدأت ماس كوتشران سي أو إسكو شوشو مناين أن ويلكاس إيجا بدأتي وحما إيجا قلينا دهي تهذاك الويلكاس إيجا بدأتي وحابل قيابا بي girlfriend إي boyfriend نايهين أني ماان تلاكو أركويا بي هل هان ده إيجو عطسنو سيد وحيار إستجي وحيار إستجي تدو بريلين هتليني ما بكو كساي بعدي ما عنده أبوه رينا ديت لبدين أو إسكورة عنه لا وصع سيد حساب ميا إكسو ده هذي مكو آمني كري ساس مركي وجواب ساس ميا أزده باور كي وبح على شاب الإكسو خبت بعاني وطنا هني بوك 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 خبو جانيتي يا إنت هذا إيمانا تاجنا لأن جبر أو حير إسكي كبير بدنا هاي دت متوتوج هذي أو بنانك كل ما نهاي ده دت متوج هاي ساس ميا عنده هاي جبولة جيكستي أو عنده إيشو هرتة أخاتي كله بأنا بحصل بس ده ما هو أسميك بحني
أنت مركي خاتي باورك أوه بحاي أنا عيلة هاي باورك مركي بحاي الباب كنت يخبس ده ربح وسي إن باورك أسيب دردر وأكعب سناء بروان ديني شاكو جيت كوا أول لحدم محيا لساعداتي يا إسبتالي جينا أنين ويل كانت ماشى سوق تجي مهم حوجا باورك أسوب ذي باورك وحيمي أقولها يا استاب ساينك مركز جاري حوجا سكو جوجي مرايدة أوديني عيسى إنتي هوسا أسوب تجي قرتيس إنتي سأسوب حي وقذالة سوفيري قذالة سوق صرافي مهم ماشى سجوك أنا باور عمل وحيمي كريه هذي باور عمل وحيمي لهاي قريقة وحيمي لهاي بي وابي فيعنا لهت بس ساينتيس يسو فيريا سيداهي نينكا لقوصة دو دوخو سيد قول إمو عن سالة ماشو جوغا دانكا ساون خبصة دي هذي قوصة مو بدوخني نينكا لقوصة يسو قول إمانا عابة تاقنا هاي بي خوصلا بي إما دي بي مفهمتي عن الحمد لله بجوغا بنينكا نيدي هدي أمانت أسي ديلين عن حبادة دي سوق ديفاني أم غاري هدي سوق دردارين الحمد لله تاقنا بحيرتي دي ده شرب وا مهلتي ده واه ميغي قالين موجيكي اكتيس لي كتك اتاغنا هاي بس ساس مركز ده هاي هورتيس وباور كو كنخصدي ميرايدريس كورس وخاتي تيوتيس او الاي اوكي حالتي سمجدا يا اسي ويسرا عن ما بحن مركز يتخوف زائد يا خبطه تخوف اسلام مركز قبسنا خوف زائد جر مركزيتي وينتر كتحديث اسها انينا عيس كبا او في عن او ليذر اهم ودن او برفكا كسيتر راح كبا وحاوتي او مقيس جوت برفكا مركز كبا اسكو سدا اي وكل الهالي لوكتي خوف قعمه لوكتي مركز تخوف واي كلبي مركز وا اوكسي درسنا جراسا بلا مركز هذا مقيسي اهينا سنوين كوريا وحير هذا هيلي باب يكوربي دتك زائد او حياسي و اي اوتفان لفو هذا خواوغي اسلام مركي واخف سنامهم اشلاما دا مول احديث اسكو ريح يالي نو مولك دوكان ياشو احيرناي لكن مولك الباب كيس وفرناي ماشا او معيسي او دادك لقسو قاي عمل مولك الباب كيس بروي لا مركيز وفرناي واد احكالي وحير وانا يبسادي هيرر كوركي كورا عنو جيرينو ساحي بدا يأبو وكال وعي ايكا واقا ينا انا ديت او صعدا لكن ويلي قد مستهين ويل كان او صمالك سانا سكو كسامينا انا قوات انساس مو فكرين انموها ان ويل كان وابسك امين وقعانتي وحاس سكو بدلي بي جدود انا جرينو تكس مسج او ديري ساحي بدا سانا لها انا ايمادين واي انت اقسو بدين محيال هاد خبوب زايدة ايهايا مول كانت ان الباب مردوب الحرة بناك انت كون اقطا واي قاري نموت واقتين هاي وسوق رخصنينا إليهم ويسو دياريين ويي مادين ويي كحين والله ياري كان خوصة لأكو بلاوني ساحبه دي وحايدة هذا او ماي جاش وابي يابسنا هابي ناسا سمينا ولي جيمو بملينين نينكانيتي هاي محاواي عادي مبا أهم با الشاكة دي هذا بقو الشاكة على كل حال منك أنا نوط له اللي جي بوستا اسكو دوال هير كان والي ديري شاكة دي ماشا كسوق كوينة لكن هالميت كالين هنو قدر عروا قريك مركي آدي اسلام مركي بلاك أمو غبتي لكن واتساب كا انهل مامينا بلاك صارو سناب شات كا تكس مسج كا يو تلفون كا مركز ايجي هلوي واتساب مسج اسكو سو ديري اقرال اها واسك حناقي انا وحاسكو كسمي ما في عنان حناقي ايقباتي بنادنا اسك اها اقرال اها اذالو قرهان دهي fuck you شكرا هديك عشان شكرا بدن اها وجعلات دونتين لايك يقول افتا سبسكرايب يقول افتا من جعلالة هادي او فيديو او شير كريستين كومنت كا يقصو خورة شكرا وصا عمل هدي نقول دعدي محيال شكرا خوصل اصلا هاي اسحبتي رزايد اني جعلها مركلاني اركدونا باي.